السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ذیشان، نک نیم ہے شانی خان۔ تے نال میرے بھائی ٻیٹھے محمد ارشد، تے دوسرے پیارے جیہے کزن ٻیٹھے نے عمر بھائی۔ ٹھیک ہے نا؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شریف زادے۔ لائک کرو، سبسکرائب کرو تے نال ہی شیئر کرو۔ اڄ دی ویڈیو بہت زیادہ خاص تھیوݨ والی ہے، کیونکہ اڄ ساݙے محلے دی مسجد جیڑھی ہے، او کافی عرصے توں تعمیر تھیندی ودی ہے، لیکن اے نہیں پتہ، ہفتہ ݙیڈھ تھی ڳیا اساں چکر نہیں لایا کہ مسجد دی تعمیر کہاں تک پہنچی ہے، کتھاں پہنچی ہے پئی۔ ہݨ ویندے سے، ݙیہدے سے کہ مسجد کتھاں تعمیر تھی ڳئی ہے، اور چھتاں دا کم تھی ڳیا، پلستر وغیرہ تھی ڳئے یا کوئی نہیں تھی ڳئے۔ ایݙوں ساݙے محلے دے ڈان ٻیٹھن تے چیک کرو، ساݙے محلے دے ڈان ہن پئے۔ ٻہوں ہی اچھے انسان ہن۔ سلام کرو چا۔ سلام کر دے۔ سلام۔ کہہ دے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ سبسکرائب ہو گیا۔ اے آہدے پئن کہ سبسکرائب ہو ڳیا صحیح۔ ماشاءاللہ موسم بہت ہی زیادہ اچھا تے خوبصورت بݨ چکے۔ تیز تیز ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی ہے۔ آ ونڄو اڳاں۔ سامݨے چیک کرو، سامݨے مسجد بݨدی پئی ہے۔ ساݙے محلے دی مسجد ہے پئی، تقریباً 40 توں 50 سال تھی ڳئے پہلے مسجد تعمیر تھئی ہئی، لیکن او ساری ولا اوکوں شہید کیتے سے، ولا نویں بݨائی سے۔ گرلاں لڳدیاں کھڑن۔ سامݨے تساں چیک کرو، مستری صاحب آئے کھڑے نے، گرل لیندے پئن، لوہے والی گرل لڳدی پئی ہے۔ کتنے دی عمر بھائی؟ حالی اندازہ کوئی نہیں تھیا؟ کیوں نہیں تھیا اندازہ؟ 7000 دے ݙوہیں گرلاں، 15000 دے۔ مطلب 7500 دی ہک گرل آندی پئی ہے۔ اچھا۔ 7500 دی ہک گرل آئی ہے۔ 15000 دے ݙوہاں گرل لڳدیاں پئن، سائیڈ کن لوہے والی، اندر ایندا شیشہ لڳ ویسی نا، ایلومینیم۔ اندر باہر؟ اندر شیشہ لڳ ویسی۔ ٻہوں اچھے انسان ہن۔ حال توں چیک کرنا۔ منجھ کھولݨ ویندا پیا۔ منجھ کھولݨ ویندا، چلو اچھا کھول آ۔ اندر دا سین چیک کرو۔ ماشاءاللہ، اے سیڑھی اتے رکھی ڳئی ہے، اتے والا ڈبل بلڈنگ بݨنی ہے۔ جو اندروں۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے کہ پلستر ساری تھی ڳئی ہے، پلستر کمپلیٹ تھی ڳیا۔ اے آ ونڄ۔ نہیں، جتی اتار تے آ۔ جس ٹائم تعمیر تھی ویندی ہے نا، بعد ہی۔ ول وی کوئی مسئلہ نہیں، عزت احترام کیتے۔ ماشاءاللہ، اے سامݨے۔ اللہ پاک جنہاں نے بݨوائی ہے، انہاں کوں خوش رکھے تے آباد رکھے تے۔ ماشاءاللہ، سامݨے الماریاں بݨدیاں پئن، تقریباً ہک، ݙو، ترے، چار الماریاں ہوسن۔ ایندے اڳوں والا ہاف بورڈ والا جیڑھا گتا ہوندے، او لڳ ویسی۔ تساں ݙیکھ سڳدے وے کہ اے گنبد ہے پیا، اے پروں الماریاں کھڑیاں پیاں، اے وی الماریاں ہن پیاں۔ تے اے مسجد دی ٻاہر والی ونڈو ہے پئی۔ ایندے اڳوں ایلومینیم دا شیشہ لڳ ویسی، ماشاءاللہ بڑا ہی خوبصورت لڳسی اے شیشہ۔ تساں ݙیکھ سڳدے وے عمر بھائی کھڑن تے پروں۔ ایلومینیم دا شیشہ لڳ ویسی، بڑا خوبصورت لڳسی۔ تے اتھاں وی سوچا ہویا ہے پیا کہ اتھاں وی ایلومینیم دا شیشہ لوایا ونڄے، اتھاں وی ایلومینیم دا شیشہ لوایا ونڄے۔ جیڑھا دروازہ ہووے، او اندر لکڑ والا ہووے۔ تے بھائی ہونی آکھے کہ اتھاں مطلب ماشاءاللہ بڑا ایندے تے خرچہ تھیوݨے، کم کاج تھیوݨے۔ اتھاں اے سی وی لڳ ویسی انشاءاللہ۔ اے سی لڳسی۔ تھیسی۔ آہستہ آہستہ کم تھیندن مسجد دے، تیزی نال تاں نہیں تھیندا کہ ہک دم تیزی نال کم تھیا ونڄے۔ کیونکہ اڄ کل مہنگائی دا دور ہے۔ اے ڳالھ ہے، اللہ پاک، او آہدے نہیں کہ جیڑھا اللہ تعالیٰ دا ایں دنیا وچ گھر بݨیندے نا، اللہ تعالیٰ اوندا جنت وچ گھر بݨیندے۔ بالکل۔ ساݙے عمر بھائی ماشاءاللہ اتھاں بہت ہی اچھے انسان ہن۔ اللہ تعالیٰ دا گھر بݨیندے پئن، مسجد دی دوبارہ تعمیر کیتی نے، اللہ تعالیٰ انہاں دا انشاءاللہ جنت دے وچ گھر بݨیندا پیا ہوسی۔ تے ہیٹھ انشاءاللہ لواوݨی ہے ماربل، پیاری جی ماربل لڳ ویسی ساری۔ ایݙوں چاچو ہونی ساݙے آندے پئن، او پچھدے آندن کہ کیا کریندے ودن؟ یوٹیوبر لئی پئن ودن تے۔ کون ہن پئے؟ گھندے پئے انٹرویو تے۔ اے ساݙے ایݙوں سویٹ کزن ویندے پئن، الویندے کونی۔ الواوݨا منع ہے نا شام ویلے۔ استاد صاحب، کتھوں آئے کھڑے ہو تساں؟ کتھوں؟ ککڑ والے دی دکان ہے پئی۔ اے ساݙے سٹی لیہ دے وچ ہک چھوٹا جیہا علاقہ ہے پیا ککڑ والا۔ اتھوں ہی آئے۔ ککڑ والا۔ ہاں۔ میرے ناں رجسٹر محلے۔ تے اے گرل کیوں زیادہ ٹائم لڳے گرل دے اتے؟ گرل تے کیوں ٹائم لڳے بھائی جان؟ اے تساں تھوڑی انٹرویو ݙیسو نا۔ زیادہ ٹائم کیوں لڳے گرل تے؟ کیوں لڳے؟ ٹائم لڳدے پیا۔ ٹائم لڳدے پیا۔ لیول کمی ملی رس۔ اے تاں ہی ہے۔ مستری صاحب ہݨ تھوڑے شرمیلے ہن پئے، او فرسٹ ٹائم کنفیوز تھئے کھڑن کہ پتہ نہیں کیا وجہ ہے بھئی کیوں میرے کنے انٹرویو گھندے کھڑن۔ لیکن انہاں کوں اے نہیں پتہ، انہاں کوں پتہ لڳ ویسی کہ یوٹیوب دی ویڈیو ہے پئی۔ اے عمر بھائی کن تھوڑی انٹرویو۔ اچھا، اتے تاں سین ݙکھیندا سے یار۔ اے ڈبل بلڈنگ جیڑھی اتے بݨدی پئی ہے نا۔ اوئے شالا۔ یار، اے تاں سر اچ ونڄ لڳی ہے۔ اے ݙاڈھا اتے لوا کھڑا ہے۔ میرے سر اچ گھمکا تھئی ہے۔ لا سٹو یار، ہک تاں۔ اوئے یار، بڑا زیادہ شدید درد پوندا پیا۔ چنڳی لڳی ہے۔ توں ہی تاں ݙیکھیا ہے توں یار۔ میکوں نہیں پتہ، میں اے کیا ہے اوپر والا اوئے پیا۔ ماشاءاللہ، تساں اتے دا سین ݙیکھو، اتھاں جیڑھی چار دیواری آوے سی، سامݨے اتھاں چار دیواری آوے سی، پردی چاروں طرف مسجد دے۔ اے اتھاں اے پردی آوے سی، اے پردی آوے سی، اتھاں بݨاوݨے نے او امام صاحب دا چھوٹا جیہا کمرہ، کیونکہ اتھاں ہی رہسن امام صاحب۔ اتھوں بندہ آرام نال جمپ اوں چھت تے لڳا وے۔ اے سارا ولا اتھاں ہک وݙا سارا ہال پوسی انشاءاللہ جلد۔ ولا اتے وی نماز بندہ پڑھ سڳدے، ہیٹھ تقریباً 60 بندہ نماز پڑھ سڳدے، لیکن اتے وی 40 توں 50 بندہ نماز پڑھ سڳسی۔ تے عمر بھائی، انشاءاللہ جمعہ وی اتھاں کرواوݨے اساں۔ اے ݙساؤ۔ میرے کول کجھ نہ پچھو تو آپ مرو۔ اتھاں جمعہ تھی ویسی کون؟ جی ہاں، جمعہ تھی ویسی اتھاں انشاءاللہ۔ تے اتھاں ہال بݨسی ٻیا وݙا؟ ہاں جی، اتھاں ہال بݨنے۔ تقریباً 100، 150 بندہ آ ویسی۔ 150 بندہ آرام نال آ 150 بندہ اتھاں آرام نال نماز پڑھ سڳدے۔ بالکل پڑھ سڳدے۔ تے آہدے پئن بھئی جمعہ جامع مسجد تھیندا رہندے، اے تاں جامع نہیں۔ جامع بݨ ویسی، کو پڑھسوں تاں۔ اچھا۔ ہاں، بالکل۔ لازمی تاں نہیں؟ نہیں، لازمی کائنی، نماز ہی پڑھݨی ہے، اللہ اللہ ہی کرݨی ہے نا، اللہ دا کم کیا ہے؟ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کوں توفیق ݙتی ہے، انہاں مسجد تعمیر کروائی ہے۔ ٻہوں ہی اچھے انسان ہن۔ تے نال عمر بھائی ہوݨی نال اپݨا گھر وی نال تعمیر کرویندے پئن، مسجد دے بالکل نال ہے پیا۔ پہلے مسجد دی تعمیر، ولا گھر دی تعمیر۔ چوری کر ڳئے یار، بس چنگا۔ کیا؟ کوئی چوری کر ڳیا؟ کیڑھی چیز دی؟ ماکھی جیڑھی لڳی کھڑی ہے۔ اوئے یار، انہاں دے گھر دے وچ ماکھی لڳی کھڑی ہے سامݨے، لیکن کوئی ہے چوری ماکھی کوں لہا ڳئے۔ بڑا ہی افسوس لڳدا پیا یار۔ اے چوری والی بڑی گندی عادت ہے، چوری تاں نہیں کرنی چاہیدی یار۔ پتہ نہیں کیڑھا بندہ آیا۔ ہے نا؟ اسلام تاں آہدے کہ جیڑھا چوری کرے اوندے ہتھ کپ گھنو۔ اگر او انہاں دی، کنہاں دی حکومت آ ڳئی؟ طالباناں دی حکومت آ ڳئی، وت تاں موڑھی تے ہتھ کپیسن ویندے۔ افغانستان وچ جو آئی ہے نا حکومت، او تاں ہتھ کپیندے ویندے۔ اے تھوڑی بڑی بندہ کر گھندے، روزی روٹی جوگی۔ روزی روٹی نہیں کرنی چاہیدی نا، غلط کم نال کیوں روزی روٹی۔ اتھاں سامݨے گرل والا وݙا دروازہ لڳسی نا عمر بھائی؟ اتھاں برآمدے دے اڳوں۔ دروازہ اوپن ہے یار؟ اے اوپن ہے۔ اچھا، اتھاں مین دروازہ لڳسی مطلب۔ اے اتھاں مین دروازہ لڳسی، اتھاں گرل والا ٹوٹلی ہوسی نا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سامݨے واش روم ہے پیا۔ تے ایندے نال اتھاں لڳ ویسن ٹوٹیاں وغیرہ۔ ماشاءاللہ، جیڑھے فائنل تھی ویسی، ول تساں ݙیکھا بڑی خوبصورت مسجد ہوسی۔ تے انشاءاللہ بڑی رونق ہوسی مسجد دے وچ۔ ویسے تقریباً 4 توں 5 مہینے تھی ڳئے نے مسجد بݨدی ودی ہے، اتھاں نماز وغیرہ نسے پڑھدے، گھر پڑھدے سے نماز وغیرہ۔ تے انشاءاللہ جیڑھے تعمیر تھی ویسی مکمل طور تے، ول تساں ݙیکھا اتھاں رونق مسجد دی۔ اتھاں کے ٹوٹیاں دا او؟ اتھاں سائیڈ تے ٹوٹیاں لڳسن۔ اتھاں، اتھاں؟ اتھاں اس سائیڈ تے ٹوٹیاں لڳسن۔ اچھا، نلکا شریف۔ نلکا شریف ݙیکھو ٻاہر کھڑے تھیا، شہید تھیا کھڑے۔ اوئے ٻالو، انتے آکھو چا، ساݙے چینل کوں سبسکرائب کرن۔ آکھ چا۔ اے چھوٹے ٻال ہن، دیہاتی ٻال ہن جی۔ لو کولر پیتی ویندے ہو۔ بوتیاں دے خلاف۔ مستری صاحب دے ٹیوب لا کے ٹرائی کریندے پن۔ ٻہوں ہی اچھے انسان ہن۔ ولا پلستر کرنی نے میرے خیال۔ الماری بݨیندے پن۔ نہیں یار، کمپلیٹ کسی نہ تھی۔ اڄ تھی۔ چلو۔ دیوار لڳ ویندی۔ اچھا، ہک دیوار لڳ ویندی۔ صحیح، صحیح۔ تے بقایا کتنا ݙینہہ لڳسی مسجد کوں کمپلیٹ تھیندا؟ کل مک ویسی کم۔ چلو ماشاءاللہ، مستری صاحب آہدے پن کل کم مک ویسی۔ ولا اساں سڄݨے انشاءاللہ اندرونی کم مک ویسی سارا۔ ولا بیرونی کم ٻاہر والا رہ ویسی، او آہستہ آہستہ تھیسی رہندا، کیونکہ نماز پڑھݨ دی مسجد بݨ ویسی، مطلب نماز پڑھ سڳدے۔ اتنا جتنے نمازی نماز پڑھسن نا، اتنا ثواب عمر بھائی کوں تھیسی۔ عمر بھائی کوں تھیسی، اللہ تعالیٰ انہاں کوں۔ تیرا چینل کتھاں پہنچا ہویا؟ میں تے شیئر تھی ڳئے۔ کیا شیئر؟ سبسکرائب۔ شیئر، سبسکرائب تھی ڳئے یار، انہیں چینل تے وی وزٹ کرو۔ کاکا سرائیکی ولاگ ہے نا؟ ہاں۔ لنک اساں ڈسکرپشن وچ ݙے ݙیندے سے۔ ٹینشن نہیں گھننی، انشاءاللہ ناامید بندہ نہ تھیوے پیا۔ اللہ پاک خیر کرے تے۔ 3500 سبسکرائبر۔ پاݨی دی ڳالھ چاتی ونڄے۔ کیندی شادی ہے؟ امان۔ تہاݙی اڳلے ہفتے شادی ہے پئی؟ ہے بھیا؟ اڳلے ہفتے شادی ہے۔ کتھاں کریندا پیا؟ کوئی رشتہ دار ہے، لو میرج ہے، ارینج میرج ہے؟ ہیں؟ ارینج میرج ہے پئی۔ یار ویسے اڄ کل دور تاں لو میرج دا ہے پیا، ارینج میرج دا دور نہیں رہ ڳیا، کیونکہ پراݨے زمانے دے لوگ جیڑھے ہن پئے، او ارینج میرج کریندن۔ جیڑھے اڄ جدید جنریشن ہے پئی، او لو میرج کریندی ہے۔ اے جی نسل اے نا، ایہو پائے۔ سارا سیہڑ مارکا لو میرج۔ Love marriage. اے عمر بھائی کھڑے، انہاں دی پسندیدہ شادی، انہاں چھریاں ماریاں نا۔ اوئے ہوئے۔ اے بورڈ دی ڳالھ ہے۔ کیڑھی؟ اے مین سوئچ دا بورڈ ہے۔ خودکشی کرݨی ہے۔ اندروں وائرنگ تھی ڳیا نا، انڈر گراؤنڈ وائرنگ تھی ڳیا نا۔ ہاں، وائرنگ۔ مطلب بس سوئچ وغیرہ لڳدن، تاراں وغیرہ۔ مین تاں صحیح کھڑی نا۔ مین وائرنگ تھی ڳیا انڈر گراؤنڈ۔ تاراں تاں کوئی نہیں پاندے۔ تاراں کیا ہے؟ پائپ لڳی ہے۔ پائپ لڳی ہے، صحیح ہے، صحیح ہے۔ تے مکمل جس ٹائم مسجد بالکل تعمیر تھی ویسی نا، بعد ہی ولا ویڈیو بݨے، جیڑھی اعلیٰ تھی ویسی بالکل۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو، آپ ٻاہر آؤ نا۔ ٻاہر چل دیتا۔ ایسے ٹائپ میں ڈسٹرب نہ کرو۔ اچھا، چلو، ٻاہر آ ونڄو۔ ہاں، ٻاہر آ ونڄو، کجھ گپ کر لو عمر بھائی نال۔ ایہہ ڳالھ ہے۔ اے سامݨے ݙیکھو، عمر بھائی دا گھر نال بالکل تعمیر تھیندا کھڑا ہے۔ انہاں اپݨی گھر دی تعمیر کوں حالی روک ݙتے تے انہاں آکھے پہلے مسجد دی تعمیر تھی ونڄے، ول اپݨے گھر دی تعمیر شروع کریسوں۔ گھر تاں بݨدے رہندے نا۔ گھر آہستہ آہستہ بݨدا رہ ویسی، پہلے مسجد دی تعمیر ہوݨی چاہیدی، کیونکہ نمازی بے نمازی تھیندے پئن۔ گھر پمپ ہک لڳدا رہندے، موٹر والا، ولا ولا پمپ نہیں لڳدے۔ جی ہاں، جی ہاں۔ لہذا چاہیدے کہ پمپ اچھا ہووے، جیڑھا فل پمپ کرے۔ چلو انشاءاللہ گپ شپ لیندے سے۔ الحمدللہ شام the time ہے، تقریباً ٹائم تھی ڳیا، 6 the time تھی ڳیا۔ بڑا ہی سکون، پر سکون منظر ہے پیا تے پرسکون۔ پرسکون منظر ہے پیا تے اساں آ ڳئے سے اپݨے ماحول والی سائیڈ۔ اساں آ ڳئے اڄ ویورز کوں اپݨا ماحول ݙکھاؤں کہ سارے جیڑھا دیہاتی لوگ جے ماحول رکھدن، کیونکہ گھر دا کھیر گھر دا کھیر ہوندے۔ اساں ݙیکھو سامݨے منجھی رکھے ہوئے ہن، تساں منجھی چیک کرو۔ ٻہوں ہی اعلیٰ منجھی ہن۔ نہ تاں ساکوں آندے نہیں لڳدے، مرے نہیں ہن یار۔ اے ہی دوستو، اے جھوٹ کھڑی وے۔ اے جھوٹ ہے پئی، اے جھوٹ نہیں، مرے کوں جھوٹ نہیں آہدے۔ اے وچھی ہے، اے کیشی ہے پئی؟ اے وی وچھی ہے، او وی کھڑی ہے۔ اچھا، صحیح، صحیح۔ ساکوں تاں اتنا نہیں علم، کیونکہ اساں نہیں سے انہاں دے زیادہ او کریندے رہندے۔ ابو ساکوں کیڑھا پتہ ہے؟ اے چاچو ہونی تے او رکھی پن سارے، سارے اپݨے گھر دا مال ہے پیا، کیونکہ کھیر کیتے بھی بالکل ہی لازمی ہے، ٹھیک ہے۔ اے کھڑے وے وچھا۔ اچھا ہے۔ ٻہوں ہی اچھا انسان ہے۔ اے وی وچھی ہے۔ اے وچھی ہے، اے کھڑی وے ڳاں۔ اے اچھا، ایہو ݙسو، اے پتہ کیئیں رکھدے، کݙوں وچھی تے وچھا ہے پیا؟ اے ہیٹھوں پتہ لڳدے۔ تے سچی آکھ، میں کوڑ تھوڑی مارے میں۔ اللہ دا بندہ، ٻیا کینوں پتہ لڳدے؟ یار، اچھا۔ کہ نہیں، کش نہیں وی رکھی۔ یار، اے ݙیکھ سڳدے وچھا ہے پیا۔ او توں تے چڑھ رمضو۔ نہ کر، نہ کر، متاں پرایا چھوہر ڳالھیں۔ او یار، رمضو تک آؤ تے نا۔ اے نو، اے والا اتھی متام پیا کھڑا ہوئے ویڑھے دے وچ۔ اے چھوٹی ڳاں تے ٻلھا چا۔ نہ کر، نہ کر، متاں ڈھاویں۔ ٻال زیادہ ݙردے پن کہ مال کن، لیکن میں وی آپ خود بہت زیادہ ݙردا مال کن۔ اے ٻال کن کیا، میں تے کو آکھے چھوٹے بچے کن ہی ݙردے تے۔ اے کوئی انسان ہے پیا۔ یار۔ ککڑ کول ݙردے۔ ککڑ کن ہی ݙردے۔ تاں کون اتنا بیسٹ ہے نہ کرو۔ ہاں بھیا۔ نہیں اتنا میں ݙردا۔ جی ہاں، جی ہاں۔ صرف اوئے، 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 کتنا چھکیاں نے۔ اے یار، دوستو، اے سارا جانور وغیرہ کھڑن پئے۔ تے انہاں واسطے اساں گھاس وغیرہ اڳیندے رہنے ایں زمین دے وچ، تساں ݙیکھ سڳدے وے، اے بندراں وغیرہ پین تھیاں۔ ݙیکھ سڳدے وے، اے خالی رقبہ پائے تھیاں گھاہ واسطے۔ سامݨے سفیدے بڑے کھڑن، چھاؤں کیتے۔ ٻہوں ہی اچھے انسان ہیں سفیدے وی۔ تے گھاس کوں پاݨی لاوݨ کیتے سامݨے ٹیوب ویل اپݨا لڳا پیا۔ اے ٹیوب ویل لڳا پیا سامݨے، تساں ݙیکھ سڳدے وے۔ گھاس کوں تے مال اس ٹائم تو تھوڑا کھڑے پیا، چرݨ ڳیا ودے، انشاءاللہ جیڑھے او وی آویسی، او وی تھوڑا ویورز کوں ݙکھا ݙیسوں، ساݙا بہت زیادہ مال ہے پیا۔ اساں کیونکہ ٻاہر دا کھیر اڄ کل نہیں پیوݨا چاہیدا، کیونکہ گھر دا خالص کھیر ہوندے، خالص کھیر دا اپݨا ہی مزہ ہوندے۔ اپݨا مزہ ہوندے۔ اے سامݨے چاچو دی کوٹھی کھڑی، تہاکوں اڳے ݙکھا چکے ہیں۔ ماشاءاللہ کلر تھیندی ودی ہے۔ کلر تھی ڳئی ہے ہݨ تاں مزید۔ تے ٻاہروں دی لک چیک کروائی تو ٻاہروں۔ ٻاہروں دی لک ہے، ایندا فرنٹ ہے کوٹھی دا، سامݨے ݙیکھ سڳدے وے۔ اے کوٹھی the front ہے پیا۔ ݙینگی کوٹھی ہے۔ حال ہے، تساں تھی آئے اتھوں؟ آیا تساں وی نا۔ نہ، اُݙے نہ ویندے، سویرے ویسوں اُݙے۔ کیوں یار؟ اڄ دوستو ساݙے ہن پئے سفیدے، اساں آپ اڳائے ہن، تساں ݙیکھ سڳدے وے۔ تقریباً 50 توں 60 ٻوٹا ہے پیا۔ انہاں دی موٹائی چیک کر۔ اے کیونکہ تھوڑے جیہے فاصلے توں اڳائے ڳئے نا، اے انہاں دی موٹائی ݙیکھو۔ ماشاءاللہ 4، 4، 5، 5 فٹ the فاصلہ ہے پیا، اوندے تے اڳائے ڳئے۔ جس ٹائم ٻہوں ہی زیادہ وݙے تھی ویسن، ول انہاں کوں وچیسوں انشاءاللہ، تقریباً لکھ ݙیڈھ دے تھی ویسن، امید تاں کافی ہے۔ لکھ ݙیڈھ دے تھی ویندے نے، اتنے تاں ہوندے نے۔ کیونکہ زمین اساں کے فارغ نہ پئی رہوے۔ سفیدہ ہلکی پھلکی زمین ہے، چنڳا موٹا تھیندے، ݙٹھے وے۔ موٹا تھیندے۔ شریف ہی ہے۔ ایہ ڳالھ ہے۔ جی ہاں۔ تے ہݨ گھر طرف چلݨا۔ انشاءاللہ ایں ویڈیو دا کریندے سے اتھاں ہی اینڈ۔ امید کریندے تہاکوں ویڈیو ساݙی ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر لازمی کریسو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاقات تھیسی۔ تب تک کے لیے اللہ حافظ۔